اسلام عليڪم دوستو، آئون امير حسن سولنگي، تان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي. ملاکڙا ٽي وي کي لائڪ، سبسڪرائب، شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. اڄ هتي مان موجود آهيان هوٿي مشاق پير جي ماڙي جي آمهون سامهون ۽ اڄ هتي ٽيون ملاکڙو آهي، فائنل ملاکڙو آهي ۽ هتي اڄ آيو آهيان ۽ توهان کي ملاکڙو ڏيکاريندس. هي ملاکڙي جي تياري ٿي رهي آهي، هي ٿوري دير ۾ ملاکڙو شروع ٿيندو. تمام بهترين پهلوان آيل آهن هتي ۽ هاڻ هلنداسين ملاکڙي طرف. ملاکڙي کي لائڪ ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. هوٿي مشائخ رحمة الله عليه جو ڊسٽرڪٽ ضلعي ٽنڊي الهيار ۾ تمام قديمي ۽ تاريخي درگاهه آهي، جنهن جو اڄ ملاکڙو فائنل جو ملاکڙو آهي. ان ۾ سنڌ ۽ پنجاب اتر لاڙ جا تاريخي مقابلا آهن. اڄ آخري ملاکڙو آهي. ملاکڙي ۾ سربراهه آهي محترم جناب خادم مشائخ، جيڪو ملاکڙي ۾ پنهنجن هٿن سان انعام ڏيندو. اڄ مهمان به تمام گهڻا آهن. پهلوان ضمير شيدي راشد گجان، ضمير شيدي ڪاري سلوار جا، راشد گجان ٺٽو ضلعو ۽ ضلعو مٽياري. ملاکڙي ۾ اسان جو محبوب ليڊر آهي خادم مشاغ اڄ پهچڻ وارو آهي، ان قريب ان کي اپيل آهي. واه محمد پريل واه وڏيرا محمد پريل خاص ڪيلي واه ري خاص ڪيلي اعجاز احمد خاص ڪيلي ٽنڊو آدم کان اعجاز خاصخيلي، اسد علي خاصخيلي، پهلوان ضمير شيدي، راشد علي کڏا. ذرا چا فون ڪيو. ادا منور ڀاء منور صاحب فون ڪيو ٽائيم ٿي ويو الائي وري. شيدي. واه بابل ويگها ملوا، واه ري بابل ويگها ملوا، تنهنجي مير آباد آباد هجي. پهريان شيدي بابل ويگها مل، ويگها واڍا سومرا کٽي ذات هڪڙي، واه ري ويگها. پهريان راشد کڏا، راشد علي کڏا، ضمير شيدي. Training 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 teacher training teacher آ بلال. واه کٽيار واه ري کٽيار واه کٽيار تنهنجي محنت. پوئتي پوئتي نهار ٿورو ڏاڏا پوئتي نهار پوء اڳتي وڃ. مل کٽيار کي اسپرنگ لڳل آهن. کٽيار کي اسپرنگ لڳل آهن. پاڻ ملاکڙو نه ڌڻي چيو آ چالو ڪرائي ڇڏيو ڇوڪرا چيو ٻيا جي سڀ وڙهائي ڇڏيو نه هاڻ چيو آ ڌڻي پاڻ ويٺو آ نه پاڻ تنهنجو ڳوٺ آ گهر آ تون اچ تنهنجو تنهنجو توکي ته انعام ڏيڻ وارا الاهي آهن. واهه ري گل منير خاص ڪليو پهلوان ضمير شيدي. ادا اي مل گڏا ڳالهه ٻڌو ضمير مل. برادر ميون سائين نور محمد جنهن جو. رت ذات تمام وڏي روح رهاڻ ٿي ۽ ان جي دعوت ازا کاڌي ان جي مهرباني. ها پهلوان وارا راشد گڏاڻ ضمير شيدي ٿورا هٿ هڻائڻ وارن کي گذارش آهي ته ٿورو هلچل ڪندا وڃو. اڄ پهتو آهي سائين رڪن دين درس سراج احمد درس واه پهلوان واه ميون سائين نور محمد واه پهلوان ابو بڪر ننڍو آهي ابو بڪر ۽ سردار علي درس ابو بڪر سردار ميين سائين نور محمد جا ڀاڻيجا آهن واه پهلوان واه. ادا ٿورو ٿورو مهرباني ڪري ته پهلوان جيڪي وڙهن پيا انهن کي گذارش آهي ڇٽا ڇٽا پيو. واه ري کٽا واه ري راشد واه واه ري راشد واه. هاڻ پهلوان اچي. اڄ واعدو آهي خادم مشاق اسان جو تون معتبر آهين اسان جو سائين آهين جيڪي ڪالهه ملاکڙي ۾ غلطيون ٿيون. ڀلي رات ٿي وڃي جو فائنل آهي مرشد مشاق جو ميدان آهي. هي درگاهه توهان سڀني جي آهي. ڀلي کڻي پير هجن، درس هجن، خاصخيلي هجن، وگهيا هجن، مري هجن، هي ٿيٻا هجن، هي سڄي سڄي راڄ جو ئي ميلو آهي. پهريون جوڙ مبارڪ ملاح شڪارپور، گل منير خاصخيلي. اڄ اسان ڏي سنڌ جو اسان جنرل سيڪريٽري گهرايو آهي. سائين ملاح اڄ اسان جي سنڌ جي تنظيم جو جنرل سيڪريٽري دادن ملاح کي گهرايو آهي. رات فون ڪري هن کي اسان منت ڪئي ته ملاح کي پهچ. سنڌ جو جنرل سيڪريٽري. واه پهلوان گل ملي خاص ڪلي واه پهلوان. لڳي تاڙي لڳي تاڙي ادا انعام جو کٽيا. ننڍڙو ابوبڪر صاحب جا تمام ٿورا آهن ننڍڙي جا جنهن در صاحب جا جنهن هن وقت منهنجي انعام موڪلي آ پنٿن جي 500 روپيا درگاهه جي طرفان فيض موڪليو آ انعام هڪڙو داد آ انعام هڪڙو سنت آهي ۽ درگاهه جي طرفان حضرت گيا پهلوان گل منير خاصخيلي پهلوان مبارڪ ملاح. خاصخيلي ڏاڍو لڳي آ وٺڻ ڪس ڪئي آ بچي پوء گيا هوشياري ڪري بچي گيا اٺيار تي بچڻ کسڻ ادي ٿيندا ۽ نوڙي ٿيندا هوشياري ڪري ڇڏائي مٿان خالي پرتو دا ٿيندا گيا هي خارج بچ ڇڏائي هوشياري ڪري واه واه تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي واري خاصخيلي واه واري پهلوان واه هي پهلوان پهرين ڪري پهلواني کان. رسول درس. ست سياسي وڏي حيثيت ڊسٽرڪٽ ٽنڊو نمبر پوري سنڌ ۾ پر ان صحافت هڪ وڏو پيشو آهي توهان جي خدمت توهان جا ڏک سک ۽ ته هن علائقي جا پوري دنيا تائين. واه پهلوان واه واه ري ساوڻ ڇانگو هاڻ ميين سائين نور محمد سان ملي پيو ساوڻ ڇانگو پير جي ماڙي پير جڙيل سائين ماڙي. پاڳارو سڏائڻ، مخدوم سڏائڻ، ميون سڏائڻ، اها اهي الله جي طرفان هڪڙي خصوصي پنهنجن پيارن بندن کي الله پاڪ اهي تاج پهرائيندو آهي. واه پهلوان ميون سائين نور محمد. ههڙا پهلوان علي اصغر قاسمي گلدستو گوپانگ. پاڻ پهتا ته انهن سان گڏ پنهنجا ننڍ سائين سراج جا ننڍڙا به گڏ آهن، ابوبڪر ۽ سردار. واه پهلوان. واه خاصخيلي واه. وڏي قوم آ خاصخيلي جي. خاصخيلي انعام ڀرپور. واه ري واه علي مراد خاصخيلي مڪي مري صاحب جو مينيجر آ. اسد علي خاصخيلي وڏو محمد پريل خاصخيلي ها خاصخيلي ها ها خاصخيلي هل ها ڪري پيو مري ويو مري ويو جهڙو لاري جت اچي ملو مير جت واه ماسات ڀورو هي ارباب غلام رحيم جي ڳوٺ جو پهلوان آ. هن کي 10 سال ٿيا آهن گهر ڪونه ويو آ. ها هوشو منهنجا مولائي ٿلهو ڪيرا الله سائين واه واه ري واه واه ماسات پل ماسات پل ها. خصوصي محمد رفيق خاص ڪري ان مهربان آ پهلوان عزيز ملاح ڇٽا ڇڏا پيو ڇٽا ڇڏا پيو ادا ٿورو ڇٽا واه ري واه سمار ٿيبو سمار ٻه ڏينهن قابو هئي اڄ موڪليو اٿئي. ڏاڍو تنهنجا اميرن خيمن جون وفاداريون هونديون آهن. ها سومار، سومار وڏو چانس مليو ٿي اڄ بل کائڻ جو. واه سومار ٿيبا، واه ري خان صاحب، واه ري خان صاحب، واه حاجي سومار ٿيبا، واه هاڻ اچي پهلوان. واه پهلوان ملومين جان خدا ڀئي بروهي، رئيس خدا ڀئي بروهي، خادم مشائخ اسان جو معتبر ليڊر ويٺو آهي، سخاوت ۾ انتها درجي جو سخي. وڏي ڳالهه آهي ته خادم مشائخ پاڻ کي تمام خادم، ادنيٰ، چي آئون ڪجهه به نه آهيان، سڀ ڪجهه درگاهه انهي جو فيض آهي ۽ سڄي ڳالهه ان سائين مشائخ سرڪار جي آهي. واه ڙي واه، واه پهلوان، واه بروهي واه، واه ري بروهي واه، واه بروهي سوم، واه پهلوان خدا وي بروهي واه. ڳالهه فقير، فقير ادا هڪڙو منٽ مل ڳالهه ٻڌو پهلوان ٿورو مون ڏي مل توجه ڪيو. سومار کي انعام ڏيو. سومار جو قدر ڪريو مس مل ماري آ. اڄ سائين آيو آهي رڪن سائين آيو آهي اڄ مزا ٿي آ پهلوان کوسو ٻئي مري اچ پهلوان کوسو ۽ رنج. موقعو ڏيو ڪجهه ڳالهائڻ جو بلڪل ڳالهائي ڏيکارينداسين ڪلهه ملاکڙو تمام ڊسٽرب ٿيو آهي واه پهلوان آ پهلوان رنج. هي ڊگهو آ ٽيلينور جي ٿنڀي کان سورن جو انهي کوسو انهي سامهون آهي پاڙو آهي جوڳياڻي ذات جو کوسو ڳوٺ پليجاڻي نالو عاشق بند ٿي ويو آهي واڍ واه ميان سائين نور محمد انعام تان جو نصيب آ انعام باهيم تان جو نصيب آ واه ري کوسا واه ري کوسا واه ڪري پيو. جيڪي آهن سي قابل تعريف آهن. مون کي جيئن تان ڪجهه به ناهيون اسان جيڪو ڪجهه آهي سو اهو پاڻ مشاق سرڪار آ اسان خدمتگار آهيون. انهي ڪري هن سال نه پهتا آهن. واه پهلوان واه پهلوان علي خان چنڊ. 12 مهينا ياد ڪندو جو آخري ملاکڙو آهي. خطري خريداري ڪريو دڪاندارن جي وڏا خرچ ڪري پهتا آهن دڪاندار. آڏي ڍال مڌار مٿان تيغ ترار مار ته متارو ٿئي واري علي خان چنڊ واه. شاهه صاحب چوندو آئون به ڪجهه اڳ ڀري ٿيان ها متان چئي خان بلوچ ته هن ڪميڻيء مان ڪجهه ڪين ٿيو ها ها چنڊ. مل گڏا مل گڏا. ها ها نعره حيدري تنهنجي بادشاهي آ نياڻي جنگ فتح. مھرباني ڪري ھيٺ لھو. وري ٻه ڄڻا پيا وڙهن يار. ها اڙي ادا لالو ماريو ڪالو کي. واري نادر واري خاص ڪري آ هي ڪاري جو ڀائٽيو آهي مرحوم قربان جو. واه پهلوان واه پهلوان. ڀيل ڀيل مسلمان. هري رام هري رام ادا سولر جو پکو ڦري ويو سولر جو پکو ڦري ويو ڦري ويو سولر جو پکو هري رام هري هري واري مسلمانو. پهلوان پير پير آهي سائين زاهد شاهه پير جڙيل شاهه جي ماري کان پهلوان شمن ٽڪر ٻيا به هيرو پهلوان علي حسن جمالي. پهلوان علي خان چڪ مبارڪ هيڏانهن برڪت ميراڻي اڄ اسان سنڌ جو جلسو ڪڍي گهرايو آهي. راهه ٽڳڙ کي اڄ اسان پياريو آهي. علي حسن ٿيٻو پياريو آهي. چار پهلوان سينئر پياريا آهن. اڄ باغ کي ملاکڙو پيو هلي. پهرو هيٺ ويو حمل راجا هيٺ. واه پهلوان. منهنجا مولا پير آ. الله سائين پاڙا نبين کي پيارا آهن. پير سيدن جو ڪم آ ڌاڳو چوڙو وٺڻ دعا ڏيڻ. برائي سائين مل پيو وڙهي. حالانڪ سو ايڪڙ زمين به اسان جي ظاهر شاهي. الله سائين خير ڪجان. ساڻ ڇانگون به دعا پيو گهري. آئون به دعا پيو گهريان. منهنجا مولا سيد کي ڪر. سائين کي ڪرا سائين کي چا. الله سائين سائين جي پارت. ها سائين. ها سائين. ها سائين. سائين ڏيکار ڪرامت. ها سيد. ڏيکار. بادشاهه پير گنج دستگير عبدالقادر جيلاني. جي جيلاني. جي جيلاني سرڪار. واه پير سائين. واه سائين سائين ڪجھ منهنجي دٻ ڪجھ تنهنجي دٻ ادا او ماريو سائين ماريو سائين سائين تون ماري خدا او سائين ابا سائين ڀلڻ ئي ڪونه. واه سائين واه سائين. سائين خدا جا پئسا جيڪي ملي سي مونکي ڏجان توکي ٿورا هو گهٽ ڏجان ها ڀئيا مهرباني. جي واه پهلوان علي خان جن خادم مشاهد اڄ واه ملاکڙي ۾ معتبر درس صاحبان قابل احترام سائين ادا غلام رسول درس مون سائين نور محمد درس واري علي خان چنڊ واه واري علي خان چنڊ واه واه پهلوان چنڊ علي خان واه چنڊ چوائي سچ جي مٿان مور نه ٿئي پهلوان سومار ٿيٻو اچي محمد ملو ميرجت واه پهلوان. ڇڏي سڀ سانگ ڪندا ڪوهه نماز کي. ڇڏي سڀ سانگ ڪندا ڪوهه نماز کي، جيڏانهن عالم آسرو تيڏانهن ڪنن تانگ، نڪي پڙهن نمازون نڪي ٻڌن بانگ، لاهوتي بي لانگ عدم کان اڳتي ويا. ادا هي ڇوڪرو ڪير آ؟ مهڪاڻي. اڇي سلوار وارو مهڪاڻي ۽ ان سامهون جمالي. ها جمالي، ها جمالي، ها جمالي. ها جمالي ها رس ها رس. ملا تاکي ويهه نٿي جي مل ٻٽ ڏي سکي پو ته وڙهو ڪنهن سان. مل وڙهي سکو ته سهي پهرين. مل جو وندرو سرد سندرو ٻڌڻ ور کائڻ مل ها جمالي جمالي تون مل ئي. هيڏو سارو پهلوان ئي 11 سال ٿيا ني مل وڙهندي هو ته ڪالهوڪو ڇوڪرو آ. ادا هل. 500 رپيا ادا ننڍو ابوبڪر ويٺو آهي منهنجو شهزادو ويٺو آهي سردار علي درس. انعام 500 روپيا. واه پهلوان واه پهلوان خاصخيلي تمام مهربانيون درس برادر جون مهربانيون سيٺ پوپو ڀيل جي انعام موڪليا 200 روپيا سيٺ پوپو ڀيل. پريم ۾ ٿي ويا جوڙ تانجي تانجي ٻئي ملو ٿيو. پهلوان علي حسن خاصخيلي ها تانجي مل ڀلي ٺاهي پر مل پوء ڪجو پهلوان پريم. واه راشد ٻچا. پهلوان ملو ميرجت ملوڪ ميرجت. پهلوان خدا ڀائي بروهي. سائين ميين نور محمد چيو ته راشد ڪٽياڻ ڀلو پهلوان آهي ان جي مل ڇو نه ٿي آهي ادا علي حسن کي انعام ڏيو. مل ويڙهائي مل. علي حسن ۽ گلزار صاحب ماهي معنيٰ وٺو. واه ري واه. واه محمد ملو مير جتو. واه ري ملو مير جتو. هي خدا به بروهي ڀلو پهلوان ڪري پيو آهي. سڀئي وڏ پري وسن پري خاص ڪري وڏو رسن جو روٽو هليا. هر ساري جي غلام ڀيلا چل گيا. ها غلام. بس بس واه پهلوان واه. مال ته نه ۽ ٻيڙا بئنڪ ۾ پئسا رکيو نه ها بس ته پورا ٿي ويا. واري همر جي ڪولي وا ڪلو جي همر جي. وٺڻ کان پهريون ٿيندي آ. نه هي هوڏانهن جا هن جا. سائو آهي کجاڻ ۾. پهريون. 1100. هن کان پوء تياري ڪري ليڊر پهلوان ٽنڊي ضلعي جو اهو پهلوان جنهن ميتلن سان مقابلا ڪيا، چاچڙن ڪوشن سان مقابلا ڪيا، پهلوان گل منير راشدي. واهه ڪٽارو راشد ڪٽار. هي آهي اسان جو دوست مير حسن سولنگي، هي يوٽيوب ڪراچي کان پهتو آهي، ڪراچي کان رهي رڪارڊ هلندي آهي. واهه ڙي واهه سائين سراج احمد درس. واهه پهلوان واهه. واهه سائين ننڍڙو آزاد سائين ابوبڪر درس سردار درس واهه پهلوان واهه پهلوان واهه ڙي کٽيا واهه کٽياڻ بل کڻي ويو 1100 بل کڻي ويو کٽياڻ 1100. اچي ويو پهلوان گل منير ڪاسڪيلي پهلوان مبارڪ ميراڻي پهلوان سائين اڇا ادا هي ڏسو وري سڀ ساڳيا اٿن ساڳيا ڏسو يار ملهه آهن گهڻا ملهه آهن 10 اڄ 20 ملهه ڪونهن هيٺ ويو هيٺ ويهاريو. سائين نور محمد درس جا 1000 روپيا بلو 5 500 کڻيو راشد گڏاڻ. پهلوان ضمير شيدي کي انعام ٿا ڏين سڀئي. ڪلهه به ڪريا اڄ ٻئي منو ڪريا ان جو قدردان آهن درس ڪڏهن جا تئون ڪرن ۽ اڄ آخري ملاکڙو آهي انهن کي انعام پيا ڏين خادم مشاهد سان گڏ جيڪا به درس برادر آهي سڀئي پهلوان. واهه پهلوان پير سائين زاهد شاهه جيلاني. الله سائين خير ڪجا سائين ٿپ ڪونه چڪ هڻي چنبڙي ويو آهي ٿپ ڪونه ڇڏيندو الله سائين خير ڪجا. هڻ هڻ سي مل ۾ سيتي پيري ناهي مل ۾ سيتي پيري ناهي ها هڻ ها ڊکڙ ڊکڙ هيڏو ها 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 هڻ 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 نه نه ڇڏ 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 اري ڇڏ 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 خدا کي بن ڇڏ بڙا مرغي جي ٿي مهرباني ڪر بس بس تنهنجي مهرباني. پهلوان سمار ٿيٻو، پهلوان عزيز ملا، آ سمار، آ خان صاحب، پهلوان محمد سمار ٿيٻو اچڻ گيا ۽ هيڏا پهلوان علي حسن ٿيٻو، هيڏا پهلوان ويٺو آهي، ان جو به سڀئي قدر ڪن، پهلوان علي حسن ٿيٻو، توهان وٽ ڀلڙا. پهلوان واه پهلوان واه. مهرباني استاد جو جيڪي ويڊيو ڀري رهيا آهن جيڪي رڪارڊ ڪري رهيا آهن اسين تمام ٿورا ٿا آهيون. ها گل منير خاصخيلي. خاصخيلي فقير فقير ڳالهه اها آهي ته درسن جا. قابل ٿيو 1100 ها خاصخيلي ها. ان سان گڏ ميون سائين نور محمد، ادا سائين اسان جو نوجوان باصلاحيت ۽ قابل احترام دوست آهي ادا غلام رسول درس، ان سان گڏ سائين رڪن دين درس صاحب، محترم جناب سراج احمد درس. بل هوندا آهن آخري فائنل آهي اڄ. ادا ملا او ملا. ڳالهه ٻڌ مبارڪ، تون شاهه ناز ملاح جو پٽ آهين. شڪارپور کان ڪري هتي آيو آهين. هتي ائين نه سمجهه ته خاصخيلي گهڻا آهن ۽ خاصخيلي طرفداري پيا ڪن پر خدا جو قسم تون مل ماري آ، جيڪڏهن تنهنجو انعام يا تنهنجو قدر نه ٿئي ان جو آئون ضامن آهيان. ان جو آئون ضامن آهيان ڀئي مل اهڙي وڙهي جو دنيا ڏسي. پوء تون ڇا بيمار آهين يا تون لٺ تي پيو هلين؟ هيڏي ساري باڊي the. 1100 رپيا بل. هيڏانهن برڪت ميراڻي اهو به علي خان چنڊ جو مقابلو سخت آهي. پهلوان ڍول ملوڪاڻي واهه پهلوان 1100 1100. هوشيار ڪاسيلي، وارا جاتا، اندريان ٻاهريان، اکري موري، ٻچي ٻلهڻ، پاسو پٺو، اڌڪ منھن، ڪئي بڙو هجي، اٺ بڙو هجي، ها مزو تنھنجو ننڍو هجي، وڏو هجي، پوڙهو هجي، پڪو هجي، ڪارو هجي، ڀورو هجي، پوليس وارو هجي، چور هجي. جي، ملا جي موالي جي، وڄي نا، وڄي جي، اچ، اچ، لڳي تاري، وڄي تاري، لڳي تاري، وڄي تاري، لڳي تاري، وڄي تاري، لڳي تاري، جي کاڌو ۾ مچاء. واهه بل کڻي اهو کاڌو. مبارڪ پرديسي پهلوان آ منو تمام. اسد خاصخيلي به 100 رپيا. پهلوان عاشق ۽ پريم ڀيل، پريم ڀيل. منهنجا قابل احترام آهن. آئون منهنجو هي ڪم ئي اهڙو آهي جي ائين سمجهو ته آئون باغ هي منهنجو باغ نه آئون ان جو مالي آهيان. مون کي سڀ ڪنهن لاء عرض ڪرڻو آهي. آئون علي نواز خاصخيلي لاء تمام درس برادر کي عرض ڪندس ته علي نواز کي به اڄ ويهاريو آهي ان انعام نه ورتو پهرين رش هئي علي نواز خاصخيلي انعام ڏنو وڃي مهرباني ڪريو واهه پريم ڀيل. رڪني ڪاميٽي ان ۾ علي نواز خاصخيلي کي به ويهاريو آهي واهه پهلوان علي خان چند پهلوان علي نواز خاصخيلي گذارش اپيل آهي ته انعام وٺي علي نواز خاصخيلي. پهلا راشد گڏاڻي شمن واھ علي خان چنڊ مبار ميراڻي شڪارپور ضلعو مٽياري اتر اناڙ هند سنڌ پنجاب ها ائين سمجهو ته نيوزيلينڊ ۽ انگلينڊ جو مقابلو آ سخت مقابلو واھ نه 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 او ملا ملا اور هي هي بادشاھ پهرين ڇو ني بس تو ماريو نه مڃو بس هلا پهلوان آهيو واھ. واري خاص ڪليو خاص ڪليو واري مير حسن سولنگي واه مير حسن سولنگي واه مير حسن سولنگي يوٽيوب ڪراچي کان هي اسان جو نمائندو دوست پهچندو آهي واه پهلوان واه هلا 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 واه پهل تائين ويهاريو ٻيا ويهاريو. ميون صاحب ويٺو آهي ميون صاحب نور محمد درس ۽ ادا سائين رڪن الدين درس صاحب محترم سراج احمد درس صاحب ۽ ان جو ادا ابوبڪر ۽ سردار علي درس.